مريد ڇا چيو؟ مرشد ڇا کي چئجي ۽ مريد ڇا کي چئجي؟ پاڻ فرمايو فقير ڪو وقت ايندو توکي ٻڌائينداسين. سائين اڄ ٻڌايو؟ پاڻ فرمائن ٿا اڄ ڪونه ٿا ٻڌايون. الائي ڪڏهن ٻڌائيندؤ؟ چي بس وقت اچي. سال گذري ويا. مريد جي دماغ مان به ڳالهه نڪري وئي. هن کي يادگيرو رهيو ئي ڪو نه. منهنجا پيارا ڀاء عزيز ڪجهه عرصي کان پوء ان مريد جي شادي آ. ڪنوار پنهنجيء کي ونواهه ۾ ويهاري آيو آ. ڏينهن ٻڌو پيو آ، فلاڻي تاريخ آ، مائي منهنجا ادا ونواهه ۾ ويٺي آ. ونواهه سمجهو ٿا؟ ڪندا هو ڪو نه؟ سڀ ڪو کلي ٿو. اڳواٽ شاديء کان مٽڙي ڏهاڙا مائي کي ويهاري ڇڏبو آ. آرام سان ويهي آرام ڪري پوء شادي ٿي. منهنجا ادڙا هاڻي ان فقير جنهن چيو هو ته سائين مريد ڇا کي چئجي، مرشد ڇا کي چئجي، سال گذري ويا، ان کان بعد ۾ پنهنجي شاديء جي لاء چئي هاڻي پير سائين کي دعوت ڏئي اچان، مرشد کي به دعوت ڏيان، پوء سائين اچي يا نه اچي پر سڏ ته ڏيان. درگاهه تي آيو قبلا هڪڙو عرض کڻي آيو آهيان. پاڻ فرمايو ته عرض تو وارو پوء پهرئين منهنجو ڪم. سائين حواله ته وٺو چي پوء. الائي ڪهڙو ڪم آ؟ پاڻ فرمائن ٿا هتان هندستان وڃ، جيسرمير ۾ وڃ، فلاڻي ڳوٺ ۾ اسان جو هڪڙو فقير رهي ٿو، ان وٽ اسان جي امانت رکيل آ، اها امانت کڻي اسان وٽ پهچاء، ان کان بعد ۾ توکان حوال وٺنداسين. سڀاڻي شادي آ. درگاهه تان جيسرمير نه ڪو ريل، نه ڪو هوائي جهاز، نه ڪو ڪار، نه ڪو ڇا، ٿر ئي ٿر، بر ئي بر، اٺ گهوڙا يا پيادل. دل ۾ سوچيائين ويندس ته به 20 ڏينهن لڳندا، موٽندس ٻيا 20 ڏينهن لڳندا، 40 ڏينهن لڳي ويندا. مون واري ڪنوار ته خير جو سڀاڻي پرڻبي. پر چي يار ماشاء الله مرشد چوي ٿو مرشد جي چوڻ تي وڃو ٿو هلان ماشاء الله ڀلا جي اٿاري ڇڏيون ته مرضي جا مالڪ هل مرشد راضي ته الله به راضي. بس ائين اتان اتان ڪاهي هليو. 20 ڏينهن لڳا جيسرمير پهتو، اتي پهچڻ کان بعد جنهن فقير جي خبر هئي، انهي وٽ ويو، هن چيو يار ڀلي ڪري آئين، پير سائين جي درگاهه شريف جي مون وٽ ڪا امانت پيل آ، اها کڻي وڃ، چي بس آيو ئي انهي جي لاء آهيان. امانت ڇا هيو؟ ڪي ننگر شريف جا درگاهه جي ننگر جا پئسا رکيل ها، چي بابا اهي تنهنجي حوالي کڻي وڃ، هن پئسا ورتا، رات رهيو. جڏهن هو روانو ٿيو آ ته صبح جي ٽائيم تي ان فقير درگاهه جا پئسا ته هن کي ڏنا پر پنهنجي طرف کان چيائين يار توکي ڀاڙو ڪرايو هو منهنجي طرف کان سئو روپيو به توکي آهي. 400 يا 500 درگاهه جا سئو روپيو هن کي مليو. دوستيء ۾ پوء کيسي ۾ پئسا وجهي نڪتو آ، ڳوٺ هڪڙي ۾ آيو آ. ڏسئين ته شهر کان ٻاهر هڪڙي وڏي محلات ٺهي پئي آ، ماڻهن جي لائين لڳي پئي آ. تمام گهڻا ماڻهو گڏ ٿيا ويٺا هن. پڇا ڪئين ڏيو خبر هي ڇا ڳالهه آ؟ ماڻهن چيو هڪڙي بدمعاش عورت آ، خراب عورت آ، فاحشه عورت آ، ايڏي حسين آ، آهي اخلاق ۾ ڪني. پر حسن هن جو ايڏو آ جو سئو روپيو وٺندي آ رڳو منهن ڏيکاريندي آ. ڇا سائين سئو روپئي ۾ رڳو منهن ڏيکاري. هن کي به شيطان وڪڙ ڏنو چي پير سائين وارا پئسا ته کيسي ۾ هن پر مون وارو سئو روپيو جيڪو مليو هو اهو ڏئي منهن ته ڏسانس. سئو روپيو هن جمع ڪرايو، مائيء جو منهن ڏٺئين، شيطان انسان سان گڏ آ، هي پنهنجي دل کسائي ڦرجي ويهي رهيو، چيائين ڀلا ڏيو خبر، سئو روپيو رڳو منهن ڏيکارڻ جو ٿي وٺي، ڀلا رات رهڻ جا به پئسا چي ها 400 روپيا. چي حالي فلاري پير سائين وارا پئسا ڏيون ٿا پوء ڏٺو ويندو. پئسا جمع ڪرائين رات جو ٽائيم ٿيو آ. جنهن مهل نعوذ بالله من ذلڪ عورت جي ويجهو آيو آ، عورت به کٽ تي آ، هي به کٽ تي آ، اڃا هٿ ڪونه ٿو لائي، منهنجا پيارا دوست برائيء جي ارادي سان قريب آيو آ، هڪل ٻڌئين خبردار! پر اهڙي هيبتناڪ هڪل هجي جو منهنجا دوستو عزيزو ڊڄي ويو، خطري ۾ اچي ويو، عورت جي ڪن تي به آواز پهتو آ، پري بيهي رهيو، مائي به آواز ٻڌو آ، مائي هن کي چوڻ لڳي آ، ڏي خبر، ڇا ڀلا ڪو تنهنجو پير به آهي؟ چيائين، هائو منهنجو پير به آهي. مائي ٿي چئي، هاڻي جيڪڏهن تنهنجو پير آ، مان گنهگار آهيان، فاحشه عورت آهيان، مان سمجهان ٿي اها هڪل توکي تنهنجي پير برائيء کان بچائڻ جي لاء ڪئي آ، هاڻي مهرباني ڪر تون به برائيء کي ڇڏ، مان به برائيء کي ٿي ڇڏيان، تون به هل، مون کي به وٺي هل، مان توبه ڪيان ٿي الله جي وليء وٽ، رب مون کي زنا کان بچائي ڇڏيندو. ٻئي اتان روانا ٿيا. اڳ ۾ پاڻ آ، پٺيان اها عورت آ. درگاهه شريف تي پهتا. پهچڻ سان حضرت پير سائين تخت ڌڻي رحمة الله عليه، حزب الله شاهه رحمة الله عليه جي خدمت ۾ جيئن جو آيا. اچڻ سان پاڻ فرمائن ٿا، فقير! مريد تو جهڙو هجي ته مرشد وري مان جهڙو هجي. تنهنجي سوال جو جواب آ، تو چار سال اڳ ۾ پڇيو هو ته مريد ڇا کي چئبو آ، مرشد ڇا کي چئبو آ، مون توکي چيو هو ته جواب پاڻ ئي توکي ڏيندس، مريد تو جهڙو هجي جو شادي تنهنجي رٿي پئي آ ۽ مرشد حڪم ڪري ته مريد هليو وڃي. ان کي مريد چئبو آ ۽ مرشد ان کي چئبو آ جو مريد برائي ڪري رهيو هجي ۽ ان کي ان عين ٽائيم تي بچائي وجهي مرشد وري انهي کي چئبو آ. هاڻي هوء جيڪڏهن تنهنجي مڱ اٿاري ڇڏي ٿن ته پرواهه ناهي، اچ ته انهي عورت سان مان تنهنجو شريعت محمدي مطابق نڪاح ٿو ڪرايان. توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل محمد شامل مورجو ان کي سبسڪرائيب ڪريو ۽ بيل جي آئيڪن کي ضرور دٻايو ته جيئن منهنجي هر ويڊيو جي نوٽيفڪيشن توهان کي ٽائيم تي ملي سگهي جيڪڏهن توهان کي منهنجي ويڊيو پسند اچي ته هڪ لائيڪ ضرور ڏجو مهرباني.